دعا۔ وارث زمانہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ، ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام۔ رحمان اللہ، رحیم اللہ، کریم اللہ، بے نیاز اللہ، بادشاہ اللہ، بادشاہواں دا وی بادشاہ اللہ، شفیق اللہ، مہربان اللہ، اپݨی الوہیت دا واسطہ ای، وحدانیت دا واسطہ ای، شہنشاہ کربلا دی مجلس وچ جتنے عزادار آئے ٻیٹھن، آ کے ٹر ڳئن، آ کے شامل ہوسن، انہاں دی عبادت قبول فرما۔ دعا جناب دی خاطر ہے۔ باب الحوائج دا روضہ، ایام محرم دیاں مجلساں، منگݨ اور پنݨ دیاں مخصوص راتیں۔ اللہ ہک ہک قدم دا صدقہ، عزاداراں دا، مرد مستورات، جوان بزرگ ٻچاں دا، ہک ہک قدم دے صدقے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مومنین مومنات دیاں دعاواں ڈھیر ذمے۔ اجتماعی دعا، سارے عزادار آمین آکھسو۔ اللہ بیماراں کوں صحت یاب فرما، مقروضین دے قرض ادا فرما، بے رزقاں کوں وسیع تر رزق حلال عطا فرما، بے جرم قیدیاں کوں رہائی نصیب فرما۔ اللہ آل محمد دی عزت دا واسطہ ای، مومنین مومنات دیاں بیٹیاں دھیاں دے مقدر نصیب نیک فرما۔ بانیان عشرہ محرم، برادر محترم احسن عباس خان اور جتنے بھی صاحبان ساݙے نال اس ذکر والی کاوش دے وچ تعاون کریندن، اللہ تمام دی توفیقات خیر وچ اضافہ فرما۔ جتنی غرض ہووے، جتنی لوڑ ہووے، اتنی وݙی آمین آکھ چھوڑے۔ اللہ ٻارہویں دا ظہور فرما، ہادی دی معرفت نصیب فرما، قائم دی زیارت نصیب فرما۔ قائم دا صدقہ اے 10 ݙیہاڑے جتھاں جتھاں بھیݨ بھرا دا ذکر پیا ہوندے محافظت فرما۔ صلی علی محمد و آل محمد وعجل فرجا قائم آل محمد۔ جیکوں جتنی غرض ہے، علی اکبر دے کریم بابے نال او بندہ اتنی سوہݨی صلوات پڑھ چھوڑے۔ ڈھیر سارے بندے ٻیٹھے ہو، مجلس دا آغاز ہے بالکل۔ پہلا بندہ ہی میں ہاں۔ آئے وی ہݨو، صلوات وی تھکی تھکی ہوئی پڑھی وے۔ میں گزارش کیتی ہے کہ علی اکبر دے لجپال بابے نال، کریم بابے نال، سیݨ بتول دے ٻچڑے نال، جیندی وجہ توں حسینی سݙیندے ہیں، جیندی وجہ توں عشرے منیندے پئے ہیں، اوں بادشاہ نال جتنی وݙی غرض ہووے، اتنی بلند صلوات پڑھو۔ ہمیشہ وسدے رہو، اے ذکر نصیب رہوے، ذکر دا صدقہ جھولیاں بھر کے اٹھی جو۔ پنج پاک کی جس شخص کو پہچان نہیں ہے، ذکر شروع کر چھوڑے۔ ڈھیر سارے ٻیٹھے ہو۔ پنج پاک کی جس شخص کو پہچان نہیں ہے، حیوان سے بدتر ہے وہ انسان نہیں ہے۔ او ٹردی پھردی لاش ہے، اوندا زمین تے ٹرݨ فضول ہے۔ ایݙے وݙے لجپال، ایݙے وݙے شہنشاہ، جنہاں دے نانے مصطفیٰ کوں خالق پیا آہدا ہے کہ مصطفیٰ میں تیکوں نہ بݨاواں، میں کائنات نہ بݨاواں ہا۔ جیڑھا انہاں دی پہچان توں عاری ہے۔ پنج پاک کی جس شخص کو پہچان نہیں ہے، حیوان سے بدتر ہے، انسان نہیں ہے۔ نمازیں بھی پڑھے، روزے بھی رکھے، زہرا کا جو بھی دشمن ہے وہ مسلمان نہیں ہے۔ بھئی او جیڑھی شے ہے، جیڑھا میری پاک سیݨ دا دشمن ہے، او مسلمان نہیں ہو سکدا۔ پاک بی بی the عزت تے سوہݨی پیاری اچی صلوات پڑھ چھوڑو سارے بندے۔ وقت دا ڈھیر سارا احساس ہوندے، وقت دے تقاضے دے مطابق ہی مجلس پڑھݨی ہے، کیونکہ سارے آستاناں تے ذکر ہوندے۔ اڄ 2 محرم دا ݙینہہ گزاری ٻیٹھے ہو، تھوڑیاں راتیں دا مہمان ہے علی اکبر دا بابا۔ طویل مجلس دا ارادہ نہیں۔ اڄ دے حوالے نال ہی جملے مصائب دے۔ من پسند ذاکر سݨسو، نوکر دی محنت یاد آسی۔ وطن وت گھر، وت بالکل ہی گھر۔ اصحاب بانی ہے، مینوں بھراواں حکم کیتے بھئی بھائی جان، ساݙے عشرے دی وجہ توں تساں رات دا محرم نیوے گھندے، جتھاں ہی او رات دا ول آندے وے۔ میݙا حسین بادشاہ دے ذکر آلی تے ڈیوٹی ہے، عزاداری میݙا اپݨا شوق ہے۔ اس توں وݙی عبادت کوئی نہیں۔ اللہ درجات بلند کرے حاجی مقبول حسین ڈھکو دے۔ محرم ہی پڑھا نے، سارے بندے انہاں کوں سݨی وی ودے ہو، ڈھیر سارے لوگ۔ او ہر مجلس وچ آہدا ہوندے، کائنات وچ ݙو عظیم عبادتاں، پڑھݨا نماز دا تے رووݨا حسین دا۔ جنہاں دا مول مرشد آہدا، ہیرو کوئی نہیں سیدو۔ تو انہاں دے حکم دی تعمیل دے وچ میں عشرہ پڑھدا پیاں۔ مقصد تہاݙے کول دعا ہے۔ ضروری نہیں بندہ ٻاہر دا ہووے، وطن دا نوکر نیاز مند، محنت لفظ اس قابل ہوون تاں داد دعا کرنی ہے۔ 27، 28 رجب دی رات جیڑھا قافلہ ٹرا ہا، جنگلاں صحراواں دے پندھ کریندے ہوئے منزل شراف تے چن ݙٹھا۔ چن ݙیکھݨ دے بعد سفر پئے کریندے ہن۔ محرم دی 2، پہلا پہر، ہک صحرا چوں پئے گزردے ہن۔ شبیر مولا دے سپاہیاں نے عرض کیتی، بادشاہ، مسلسل جو سفر ہن، سامݨے درخت نظر آندن، ساݙا دل چاہندا ہے انہاں درختاں دے تلے آرام کر گھنوں۔ وت جتنی منزل ہوسی، جتنا سفر ہوسی، سفر کریسوں۔ توجہ راہسی تہاݙی میݙے پاسے؟ عزادار آندے راہسن۔ مولا امام حسین علیہ السلام دے عزادار آندے راہسن۔ بہرحال، جیندی توجہ میݙو ہوسی، انشاءاللہ او جھولی بھر کے اٹھیسی، لطف آسی۔ ذکر دی خاطر، میݙے پاسے نہیں، ذکر والے پاسے جیندی توجہ ہوسی۔ بکھر والے ہو، بادشاہ فرمیندن، ایں ریگستان، ایں صحرا چ ایہو جئی جاہ تاں ہے کوئی نہیں جتھاں درخت ہوون تے سایہ ہووے۔ سپاہی آہدے، سامݨے نظردا ہے، ہے دور۔ ہک سپاہی کوں بھیڄا، گھوڑا ٹور ݙیکھ۔ تمہید دے جملے تھوڑے اوکھے، جیلے سمجھ اچ آ ڳئے تاں بڑی دعا کریسو۔ گھوڑا ٹورا مرشد۔ سپاہی جیڑھے گھوڑا ٹورا ہئی، او تیز رفتاری چ واپس آیا۔ حجت خدا، تساں سچ فرمایا، کوئی درخت نہیں۔ اے بلند نیزن، گھوڑن، گھوڑاں تے سپاہی ہن۔ اے گھوڑاں دے جیڑھے کن ہن، پتراں دی مانند ہن۔ اے نیزاں دی بلندی اتنی ہئی، درخت محسوس پئے تھیندے ہن۔ اے کوئی قافلے تے آندا بڑا تیزی دے نال پیا ہے۔ قافلے تے آندا تیزی نال پیا۔ شبیر مولا فرمایا، عباس جی فخر الیاس، فرمایا، پردہ دار بھیݨاں دے محمل ایں ٹٻے دی گیڑ دے نال ٻلہا چا۔ خبر گھن، اے قافلہ کون ہے، کیاں ہن، کیویں ہن؟ اتنی ہی دیر ہا، صاحب کتاب لکھدے، علی دیاں دھیاں دے محمل علماں آلے ٹٻے دی گیڑ نال ٻہے۔ اے قافلہ قریب آ ڳیا، سارے گھوڑے پچھوں رکے، جیڑھا انہاں دا سالار ہا، ایندا راہوار ٹردا ہویا حسین بادشاہ دے مرتجز دے نال آ ٹکرایا۔ حیواناں دے کن ہک ٻئے نال مل ڳئے، بالکل سامݨے۔ خود چہرے توں کپڑا ہٹایا، پسینے توں شرابور، گرد مٹی، جنگلاں دے صحراواں دے سفر ہن نا، ٻولݨ اچ دقت محسوس پئی تھیندی، الواوݨ اچ پیاس اتنی ہئی۔ شبیر نے فرمایا، آوݨ والا، تعارف پچھے پچھساں، مقصد پچھے پچھساں، تیݙی پیاس توں اے حالت ہے، اللہ ڄاݨے تیݙے قافلے دی کیڑھی حالت ہوسی۔ غازی جی نمازی، اے جیڑھیاں 250 اٹھاں دے اتے مشکاں ہن نا پاݨی دیاں، اے سارا پاݨی لہا، ایندے قافلے کوں پلا۔ اے تسے محسوس پئے تھیندن، اے تسے محسوس پئے تھیندن۔ علمدار کربلا سقائے معصومہ ساراں کوں پاݨی پلوایا۔ وطن دے سردارو، جنہاں انہاں پاݨی پیتا ہے، زمانے سنڄاݨے ہی نہیں جو حسین کون ہے۔ شبیر دی آواز پئی آندی ہے، عباس جی، فخر الیاس، میݙا سوہݨا ویر، قمر بنی ہاشم ویر، ذرا اندازہ آپ تاں لا، جنہاں دی انساناں دی سواراں دی اے پوزیشن ہے، انہاں حیواناں دی کیا صورت حال ہوسی؟ جتنا پی سڳدن ایندے گھوڑاں کوں پاݨی پلا۔ انہاں گھوڑاں کوں پاݨی پلایا۔ اللہ لمبی زندگی ݙیوے علامہ آصف علوی کوں، میں انہاں کول ہک لفظ سݨیا تے میکوں بڑا پسند آیا ہے۔ او پئے پڑھدے ہن، گھوڑے دی فطرت وچ پاݨی پی کے گردن چھنڈکیندے، گردن چھنڈکیندے۔ اے پاݨی کوں ترے دفعہ پیندے، تیسری مرتبہ ونڄ کے ایندی پیاس مکدی ہے۔ ترے دفعہ پاݨی پلوایا۔ اے جیڑھا اساں ذاکراں توں، علماء توں، صاحبان منبر توں سݨدے ہو جو ستویں توں بعد پاݨی بند ہا، اے ستویں توں بعد اگر 12 تک وی پاݨی بند ہووے ہا نا، حسین کول پاݨی اتنا ہا، ایں لشکر کوں نہ پلویندا تاں۔ شبیر اوکوں آہدن جیڑھا آوݨ والیاں منزلاں سمجھے۔ ہݨ پیاس مکی، السلام علیک یا ابن رسول اللہ۔ علیک السلام عبد خدا۔ فرمایا، میں حر ہاں، میں حر ہاں۔ ابن زیاد قافلہ بھیجے، 1000 دا لشکر میݙے نال ہے، آپ منزل قادسیہ تے رکا ہوئے۔ اونکوں اتوں ہائی کمان توں آرڈر ہن، اوں میکوں قافلے دے نال بھیجے۔ حسین جتھاں ہووے، جیڑھے رنگ اچ ہووے، شبیر کوں گرفتار کر کے گھن آؤ۔ بکر، 3 محرم دی رات مجلس سݨݨ والے لوگو، گرفتاری دا نام ہے، شبیر عباس دے تیور ݙٹھے۔ غازی دے تیور ݙیکھ کے فرمیندن، حر حالے تاں کسے دی جرات، طاقت، ہمت نہیں جیڑھا حسین کوں گرفتار کرے۔ آہدا، یا ابن سیدہ، میݙی جرات نہیں۔ ہائی کمان دے آرڈر ہن، فوج جاسوس بھی ہن، میں تہاݙی عزت توں واقف ہاں۔ وت میݙے تے ہک منت لاؤ، تساں اے رستہ بدلا ونڄو۔ میں آکھساں، میں کوشش کیتی ہے، قافلہ شبیر دا میݙے توں پہلے نکل ڳیا ہا، متاں میݙا سر قلم کرا ݙیون۔ وطن دے سردارو، دھمی دا ویلا ہا، جݙاں پاݨی پلوایا، وت قافلہ ٹر پیا۔ تھوڑا ہی قافلہ ٹرا ہا جو شبیر دے گھوڑے دی واڳ اچ وت ہتھ آیا۔ شبیر ݙٹھے، حر ایں؟ جی ہا۔ بادشاہ فرمایا، تیݙی ماں تیݙے غم اچ رووے، تیں شبیر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پاتا ہے؟ ݙیکھ کے آہدے، حسین مولا، تساں جیویں آکھو آکھ سڳدے ہو، میں تہاݙی ماں تے درود توں علاوہ پڑھ کجھ نہ سڳدا، میں مجبور ہاں۔ حاکم دے حکم تبدیل تھی ڳئے، آرڈر تبدیل ہو ڳئے۔ میکوں انہاں آکھے، حسین جتھاں ہے، جیڑھے رنگ اچ ہے، گرفتار نہیں کر سڳدا تاں حسین دا راہ روک۔ اے جیڑھا قدیمی بزرگ ٻیٹھے، علماء و ذاکرین توں سݨدے ہو، وی پڑھدے ہیں، شبیر آکھا، راہ چھوڑ ݙے، ونڄݨ ݙے، نہ تاں میں ہندوستان وینداں۔ اس آکھیا، آرڈر ہن۔ شبیر فرمایا، میں کہیں دے آرڈر the پابند نہ، میں حسین ہاں۔ میں نانے دے دین دی بقا دی خاطر ٹرا ہویا۔ جناب عباس دو ݙٹھا، جوانان بنی ہاشم دو۔ ہٹا، فرمایا، میݙا راہ چھوڑ، رستہ چھوڑا۔ آہدے، قافلہ دور ونڄݨ نہ ݙیساں، قافلہ دور ونڄݨ۔ تاریخ پیا پڑھدا، تاریخ۔ چند قدم شبیر مولا اپݨا قافلہ ٹورے، ست، چھ یا پنج۔ زیادہ تر شیعہ علماء نے جیڑھی تعداد لکھی، او ست دی ہے۔ حضرت امام حسین علیہ السلام راہوار تبدیل کیتن، یعنی گھوڑے تبدیل کیتن۔ کہیں گھوڑے قدم نہیں چایا۔ غازی جی نمازی، مٹی چا ݙے، مٹی چائی، ہتھ تے آئی، خوشبو حاصل کیتی تے پڑھا، انا للہ و انا الیہ راجعون۔ مولا کیا بݨی؟ فرمایا، منزلاں مک ڳئین، محمل روک ݙے، خیمے لا، قناتاں لوا، منزلاں مک ڳئین۔ اے خوشبو ہے جیڑھی میݙے نانے رسول مٹی ݙتی ہئی نا، نانی ام البنین کوں، اوندی خوشبو، ایندی خوشبو، ہک منزلاں مک ڳئے، میݙی کربلا آ ڳئی ہے۔ محمل ٻہہ ڳئے، خیمے لڳ ڳئے۔ فرمایا، عباس، اے سامݨے والی آبادی ہے، بنو اسد دے لوگ ہن، اتھ لڳا ونڄ، انہاں کوں میݙا پیغام ݙے، نالے سلام ݙے۔ جیڑھا بنو اسد قبیلے دا سردار ہے، اوں سردار کوں آکھ، جیڑھا اے بنجر نینوا رقبہ پیا، جیڑھا ایندا مالک، اونکوں گھن آوے، میں حسین قیمت ادا کرݨا چاہنداں۔ میں شبیر قیمت ادا کرݨا چاہنداں۔ وطن دے سردارو، علماں آلے راہوار ٹرے، اپݨے گھوڑے تے ٹرن۔ حکم حسین ہئی، باقی خیمے لڳݨ لڳ ڳئن۔ بنو اسد دی آبادی دے وچ داخل تھئن۔ ٻچاں ݙٹھے، جواناں ݙٹھے، بزرگاں ݙٹھے، ہک ٻئے دا مونڈھا ہلا کے آہدن، ہے کہیں نگری دا بادشاہ، کہیں سلطنت دا سردار ہے، ایݙا سوہݨا سوار راہوار دے اتے ساݙی نگری دے وچ۔ خبر تاں گھنوں اے کون ہے، ساݙی نگری چ آیا کیویں؟ وطن دے سردارو، اے سارے دوڑدے ودن، ہک ٻئے کوں آہدے ودن، آؤ کہیں نگری دا بادشاہ آ ڳئے، کہیں نگری دا سردار آ ڳئے۔ اے سارے جناب عباس دے راہوار دے چوگردو آ ڳئن۔ ادھ اچ علماں آلے دا گھوڑا ہے۔ بادشاہ عباس سقائے معصومہ انہاں لوگاں کول پچھے، بنو اسد دے لوگو، تہاݙے قبیلے دا سردار؟ آہدن، سامݨے آلا گھر۔ فرمایا، اونکوں سݙ سڳدے ہو؟ آہدن، کیوں نہیں؟ جلدی دے نال ہک جوان دوڑا، قدم اباہلے چائے، دق الباب، در تے آ کے اچا ٻول کے ہکل مار کے آہدے، سردار جلدی آ، توں بھی سردار ہوسیں، کہیں نگری دا سردار ہے، گھوڑے تے ایݙا سوہݨا ودا لڳدا نا ساݙی نگری دے وچ۔ پتہ نہیں غرض کیڑھی دے نال آیا ہے، غرض کیڑھی دے نال آیا ہے۔ اے دوڑن، دوڑن۔ ٻچے آہدن سردار، سیدزادہ، جوان آہدن سردار، بزرگ آہدن سردار، بلکہ ذمہ دار علماء تاریخ دے وچ اتنی حد تک بھی لکھے، عورتاں بھی مرداں کول پچھدیاں ہن، کیڑھی نگری دا سردار ہے جو گھر وچ بچ بھی کوئی نہیں ڳیا، سارے اوندی زیارت تے ٹر ڳئے ہن۔ اے عباس دے چہرے دی ہیبت ہا۔ سارے کٹھے تھئے، سارے کٹھے تھئے، جی سردار، جی سردار۔ جیڑھا میݙو ݙیہدا پئے، ہتھ ٻدھے ہوئے، جی سردار، جی سردار، جی سردار۔ کیویں آئے ہو؟ فرمایا، تہاݙی نگری دا، تہاݙے قبیلے دا سردار کون ہے؟ اشارہ کیتا نے، ایں سردار دو اشارہ کیتا نے۔ اے سردار علماں آلے دے قدماں تے ہتھ لا کے آہدے، سردار، ساݙے نال تہاکوں کیڑھی غرض ہے؟ اساں تہاݙے واقف نہیں۔ تہاݙا چہرہ، تساں جو آہدے ہو اپݨی نگری آلیاں کوں سݙو، اساں کتھوں سردار ہیں؟ تساں سردار ہو۔ کیڑھی غرض نال ہو؟ غرض دا نام ہے پہلا لفظ مصائب دا۔ اگر تیݙے ذہن حاضر ہن تاں عباس دی آواز آندی ہے، ٹر سڳدے ہو تاں جلدی آؤ، ایں ٹٻے دی گیل نال تہاکوں میݙا سردار سݙیندا ہے۔ میں کائنات قربان کر ݙیواں۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی، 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 نوکر، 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 سائیں نوکر، سائیں نوکری ہے میݙی، میں نوکر جو ہاں، نوکر جو ہاں، میݙا سردار سݙیندے، میݙا سردار۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، یار، ایندا بھی کوئی سردار ہے؟ بھائی عامر عباس، کل تساں حکم کیتا، میرا ارادہ کجھ ہور ہئی، میں تہاݙے حکم دی تعمیل وچ پیا پڑھدا۔ میں اپݨی زندگی وچ پڑھا بھی کوئی نہیں، مگر پہلی دفعہ پیا پڑھدا۔ تہاݙی توجہ میرے پاسے ہوسی۔ حکم کیتا نے، سردار پیا سݙیندے، سردار سݙیندا پئے، آہدن سردار تے کلھا نہیں آوݨا۔ اے جیڑھی سامݨے والی زمین ہے، بنجر زمین ہے، ایندے جیڑھے مالک ہن نا، انہاں کوں نال گھن کے آوݨا ہے۔ آہدن اے تاں مشترک کھاتے تے، اے جیڑھے زمیندار ٻیٹھے نے، او سمجھسن۔ وضاحت دا اتنا ٹائم کوئی نہیں۔ اچھا، جیندا جیندا حصہ انہاں کوں نال لاؤ۔ وطن والے او سارے آ ڳئے، سارے آ ڳئے۔ بادشاہ شبیر نے کرسیاں لوائیاں، اصفہان دے شربت پیش کیتے۔ حیران جو ٻیٹھے ہو، اڄاں غازی موجود ہا، اکبر نال کھڑوتا ہا، وسݨ دیاں رتیں ہن شبیر دیاں، بھاویں کربلا ہا۔ کرسیاں تے ٻہایا۔ اے آہدن، اے جئیں سردار دے سامݨے ساݙی جرات نہیں، اساں رعایا ہیں، تساں کرسی ٹھاندی تہاکوں ہے، سجدی تہاکوں ہے، اساں تلے ٻہسوں۔ بادشاہ شبیر نے فرمایا، بنو اسد دے لوگو، تہاݙے قبیلے چوں تہاݙا سردار کیڑھا ہے؟ سردار کیڑھا؟ ہک ضعیف العمر انسان اڳاں تے ودھے، بزرگ، ݙیکھ کے آہدے، میں ہاں تہاݙا نوکر، ایں قبیلے دا سردار، تہاݙا نوکر، ایں قبیلے دا سردار۔ شبیر ایندے پاسے ݙیکھ کے آہدن، یعقوب تیݙا نام ہے؟ یعقوب تیݙا نام ہے؟ قدم چم کے آہدے، جے میں یعقوب ہاں، وت توں حسین تاں نہیں؟ او میں کائنات قربان کر ݙیواں، جے میں یعقوب ہاں، ول توں حسین تاں نہ ہے، شبیر دی آواز آندی، میݙو ݙیکھ، میں حسین ہاں، میں تخلیق آدم ڄاݨداں، کائنات ساݙے سامݨے بݨی، میں تاں سب ڄاݨداں، مگر توں میݙے نام توں کیویں واقف ہیں؟ نہ تیݙی نگری چ میں پہلے آیاں، توں میݙے نام توں کیویں واقف ہیں؟ قدماں تے ہتھ لا کے آہدے، قبلہ بادشاہ، ساݙی اے سرداری نظام ہے، قبیلہ بنو اسد دے سردار، جیڑھا ہک سردار بݨدا ہے نا، او وت اپݨے بݨن والے سردار کوں اپݨی سرداری دے دوران سݙ کے تبرکات وی اوندے حوالے کریندے، برادری دے رموز، جتنیاں ذمہ داریاں اوکوں ݙسیندے۔ وت اوں سردار جیویں ٹردے آندے نا ساݙے سردار، اے سرداری نسل در نسل ٹردی آندی ہے، وت ہک ٻئے کوں ہک پیغام ݙیندے ہن۔ میݙے بزرگاں، وت انہاں دے بزرگاں، وت انہاں دے بزرگاں ہک ٻئے کوں پیغام ݙے ڳئن۔ ایں نگری دے وچ کݙاں کوئی زمین خرید کرݨ آوے نا، ہوسی نبی دا نواسا، ناں اوندا حسین ہوسی، او اتھاں ڈیرے لیسی، اوندی عزت احترام کر چھڑائے۔ جی سائیں، جی نوکر جو ہاں، اوندا احترام۔ میں ایویں ترتیب نال ہی پڑھݨ دا عادی ہاں۔ وطن دے سردارو، مرشد آہدے، بادشاہ فرمایا، بس ٹھیک ہے، ول اے بنجر زمین، اے رقبہ آہدے 12 مربع میل ہے، 12 مربع میل ہے۔ جݙاں تساں ہیوے حسین، میں تہاکوں کیا ݙساواں، ایندا پہلا نام غاضریہ ہے، ݙوجھا ناں نینوا ہے، تریجھا ناں شط فرات ہے، یعنی ایکوں پاݨی فرات دا ہی نہیں لڳدا۔ چوتھا نام دشت نینوا ہے۔ وت شبیر دے پاسے ݙیکھ کے آہدا ہے، غریبا، ایندا پنجواں ناں کربلا ہے۔ تے خرید نہ کرو، خرید نہ کرو۔ شبیر دی آواز آندی، کیوں؟ آہدن، اے بن آرام دی جاہ نہیں، اتھاں نبیاں قدم نہیں ٹکائے، اتھاں اولیاء نہیں رکے۔ نیاز مولا، توجہ میݙے آلے پاسے راہسی۔ اتھ رک کوئی نہیں سڳا۔ نبی الامان کر کے ٹر ڳئے۔ فرمایا، میݙو ݙیکھو، میں حسین ہاں، میں آدم کوں حوا ملائی، یعقوب کوں یوسف ملایا، ابراہیم تے اڳ گلزار کیتی۔ فرمایا، میݙو ݙیکھو، میں حسین ہاں، میں نہ لکھے لیکھ لکھݨ والا۔ شبیر فرمیندن، میں ایں زمین کوں آباد کرݨا چاہنداں، ایں زمین کوں آباد کرݨا چاہنداں۔ آبادی دا نام ہے، قدماں تے ہتھ لا کے آہدن، نہ اے بارانی ہے، نہ آبی ہے۔ مولا، ایکوں آباد کیویں کریسو؟ شبیر دی آواز نے، میݙو ݙیکھو، ہر زمین پاݨی نال سیراب نہیں تھیندی، زمین دے کہیں کہیں خطے کوں لہو دی لوڑ وی ہوندی ہے۔ شبیر آہدے، جݙاں میں محمل روکے نا تے میں ملاحظہ کیتا، ایکوں جوان خون دی کتھاں ضرورت ہے، ایکوں ضعیف خون دی کتھاں ضرورت ہے، ایکوں نادان خون دی کتھاں لوڑ ہے۔ تے بادشاہ فرمیندن، جے ݙیسو سودا طے پا ویسی، وگرنہ میں حسین ہاں، میں وقت دا، جگہ دا محتاج نہ، میں قافلہ ٹورا چاہناں، وت جتھ میݙا قافلہ رکسی اوہا کربلا بݨسی۔ بس سید آہدے، تہاݙی نگری دے وچ، تہاݙے شہر دے وچ میں بھیݨ دا محمل روک چھوڑے، بھیݨ دا نام ہے، ہتھ جوڑ کے آہدن، غریبا، تیݙیاں بھیݨیں نال ہن؟ جی سائیں، جی جی جی، نوکر، نوکر، نوکر سائیں، نوکر۔ ایویں تھوڑی جی تمہید ہے، ݙو چار لفظ ہن۔ میکوں منزل طے کرݨ، ول ول دا وقت نہیں، ناراض نہ ہوسو، تہاݙی چٹی ݙاڑھی ہے، حکم چلدا تہاݙا۔ بھیݨاں؟ سید آہدے، بھیݨاں نہیں، میݙیاں دھیاں نال ہن، میݙے حرم نال ہن، چھوٹے چھوٹے ٻچے میݙے نال ہن، جیندی توجہ میݙے آلے پاسے۔ وطن دے سردارو، آہدن ول، بس اساں تہاکوں زمین ݙتی، زمین ݙتی۔ شبیر آہدے، انج نہیں، میں حسین ہاں، ادھار تاں میں نانے دے نہیں رکھا، تہاݙے نال انج نہیں۔ ݙسو۔ آہدن، سائیں، جݙاں اے نینوا ہے، بنجر ہے، قیمت ہے نہیں، قیمت بݨدی نہیں، اساں کیویں گھنوں؟ نالے گھنوں آ چا قیمت، کجھ نہ کجھ گھنوں آ چا، ساکوں قیمت گھندے حیا آندی ہے، ݙسی تاں آپ کھڑے، تیݙیاں بھیݨیں نال ہن۔ غریبا، تیݙیاں بھیݨیں جو آکھن، ساݙے بھرا کوں پردیسی سمجھ کے لٹ گھدا ہانے۔ اساں محشر دی عدالت وچ کیڑھا جواب ݙیسوں؟ شبیر فرمایا، میں حسین ہو کے میں راضی ہاں۔ قیمت، آہدن قیمت بݨدی نہیں۔ اچھا، بادشاہ فرمایا، آؤ، میکوں ہک سوال دا جواب ݙیو۔ شہنشاہ پئے فرمیندن، اے زمین آباد ہووے ہا، اتھاں محلات تعمیر ہوون ہا، اتھاں کھیتی باڑی ہو سڳے ہا، اتھاں باغ لڳن ہا، او باغ پھل چاون ہا، ول ایندی قیمت کتنی بݨے ہا؟ ساری زندگی ذاکراں توں سݨئی، 60,000 دینار، 60,000 دینار، 60۔ میں تاں کوئی 60,000 دی صرف وضاحت ݙسݨا چاہنداں بھئی اے 60 دا 50 کیوں نائی، اے 60 دا 70 کیوں نائی، اے 60 دا 55 کیوں نائی، اے 60 دا 65 کیوں نائی، اے 60 دا 60 کیوں ہے؟ سمجھدے پئے ہو نا؟ اے چھوٹے ٻال وچ اے نسل در نسل ذکر چلدا رہسی۔ بادشاہ فرمایا، اگر اے آباد ہووے، قیمت کتنی ہووے؟ قیمت کتنی ہووے؟ ہک ٻئے دے پاسے ݙٹھا نے، آہدن، جݙاں اتھاں آبادی ہے ناممکن، سید صلاح کرو۔ آہدن، مشترک کھاتے تے ٻچاں دا حصہ ہے، بزرگاں دا ہے۔ سید آہدے، ساریاں نال صلاح کرو، اگر اتھاں پھلدا پھلدا باغ ہووے ہا، آبادیاں ہوون ہا، محلات تعمیر تھیون ہا، ایندی قیمت۔ کافی دیر دے بعد شبیر مولا دے قدماں تے ہتھ لا کے آہدن، پردیسیا، اے جتنی بھی قیمتی ہووے نا، حد آخیر ہو ونڄے تے 15,000 دینار ایندی قیمت بݨدی ہئی۔ کتنی؟ ٻول پئے کرو، کتنی؟ 15,000۔ شبیر دی آواز آندی، کیا یاد کریسو؟ تہاݙا کس سخی نال واسطہ پیا ہا؟ اگر اے آباد ہووے ہا، اتھ پھل پھل ہووے نا، باغ ہووے ہا، کھیتی باڑی ہووے ہا، تعمیرات تھیوے نا، 15,000 دینار۔ میں مسافر تہاکوں ایندا 30,000 دینار ݙینا۔ میں ایندا 30,000 دینار ݙینا۔ قدماں تے ہتھ لائے نے، بادشاہ، ایں بنجر زمین دا 30؟ اتھ اے گفتگو جاری ہئی۔ میݙی سئیݨ فرمایا، عون محمد، مامے تہاݙے کوں ڈھیر دیر تھی ڳئی ہے، میݙے خیمے آیا نہیں۔ جیڑھی منزل تے رکے ہیں، زیادہ دیر ناہی لیندا، میݙے خیمے چوں چکر ضرور لیندا ہا۔ ݙیکھو تاں سہی ٻاہر بݨی کیا ہے۔ آ کے ݙسا نے، اماں، مامے زمین خرید کیتی ہے، ایں جنگل دی زمین خرید کیتی ہے۔ فرمایا، جلدی کرو، مامے کوں سݙو۔ آکھو، ادھ توں ودھ بھیوال بھیݨ پئی سݙیندی وی۔ ݙوہیں شہزادے آئن، ماما، بھیݨ پئی سݙیندی وی۔ سید آہدے، میں تہاکوں 30,000 دینار ݙیساں، تساں اپݨی ونڈ بݨاؤ، میں ادھ دی بھائیوال بھیݨ دی ڳل سݨ گھناں۔ شبیر مولا بھیݨ دے خیمے آئن، اول توں آخر تک جتنے سید دل ݙکھے تاں معاف کر چھوڑا۔ جݙاں بھیݨ دے خیمے آئے، بھیݨ استقبال کیتا ہے۔ شبیر کیا بݨی؟ فرمایا، زمین مل پیا گھنداں۔ میݙی سئیݨ دی آواز آندی، کیویں؟ شبیر دی آواز آندی، او وعدہ الست پورا کرݨے، محرم دی 2 ہو ڳئی ہے، اے دھرتی کربلا ہے، اے میݙی مقتل گاہ بݨنی ہے، اے زمین میں مل گھدی ہے، زمین مل گھدی ہے۔ قیمت؟ فرمایا، انہاں 15,000 دینار منگن، میں انہاں کوں 15 دی بجائے 30 آکھے۔ دھی علی دی کمر توکل دی ٻدھ کے اٹھی ہے، شبیر دے پاسے ݙیکھ کے آہدی، جنگلاں چ منوا تاں گھدے ہی نا، میں بتول دا پتر ہاں۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ انہاں 15 منگا، انہاں 15 منگا تے تئیں 30 آکھا۔ شبیر، جے تساں 30 آکھے، نہ 15، نہ 30، 60,000 دینار ݙیو۔ 30 تساں ݙیو، 30 میں ݙیندی آں، 30 تساں ݙیو، 30 میں ݙیندی آں۔ تے میݙی سئیݨ آہدی، حسین، اے نہ سوچیں ہک لحظے واسطے وی، بتول دا ٻچڑا، علی دا لہو ہے، میݙو ݙیکھ، میں بھی عالیہ ہاں۔ اے نہ سوچیں جو میں ادھی زمین پتراں دے ناویں لویساں، نہ اے زمین تساں سجاد دے ناویں لواؤ، نہ عون محمد دے ناویں میں لویندی ہاں۔ پتر تہاݙا ہے، پلیندی میں رہی ہاں۔ اے جاگیر اکبر دے ناویں لکھویندے ہیں، اے جاگیر اکبر دے ناویں لکھویندے ہیں۔ صلاح پسند، قیمت چائی۔ ٻاہر آئے۔ بادشاہ فرمایا، میݙی بھیݨ نال بھیوال ہے، اے 60,000 دینار ہے۔ بزرگ ذاکرین، انہاں دے منہ چ میں لفظ سݨن تے بڑی دیر رنا، بڑے ݙکھے لفظ آکھے نے۔ او پئے فرمیندے ہن، 60,000 دینار دا نام آیا نا، تے چا کے گھنن۔ تے شبیر مولا فرمایا، 30 میں ݙتے تے 30 میݙی بھیݨ ݙتے۔ بنو اسد دے لوگ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، 30 گھنوں آ چا، 60 کیویں گھنوں، جیکوں پردہ دار دے ہتھ لڳے ہوئن۔ جیندی ہے توجہ میݙے والے پاسے، جیکوں پردہ دار دے ہتھ لڳے ہوئن۔ اساں، شبیر فرمایا، میں حجت ہاں، میں امام ہاں، زمانے دا امام ہاں۔ اے میں قیمت، بیع نامہ تحریر ہویا، جاگیر ہم شکل پیمبر دے ناویں۔ ڳلاں ڈھیر ساریاں جیڑھیاں چھوڑ ݙتیاں۔ جاگیر شہزادہ علی اکبر دے ناویں تحریر ہوئی، گواہاں دی ضرورت ہوندی ہے۔ انوں بادشاہ شبیر بنو اسد دے یعقوب کوں سݙا، انوں علمدار کربلا۔ فرمایا، تیسرا گواہ غیر جانبدار ہووے، تیسرا گواہ غیر جانبدار ہووے، نہ تہاݙا ہووے، نہ ساݙا ہووے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، وت کینکوں سݙیسوں؟ شبیر فرمیندن، عباس۔ جی فخر الیاس۔ جناب عباس دے جلال سݨے نی، اڄ عباس دا صبر وی سݨ۔ غازی دے پاسے ݙیکھ کے آہدن، عباس، اے سامݨے ݙیکھ، دریا دی کندھی تے حر دا خیمہ ہے۔ جئیں شبیر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پاتا ہے۔ غازی دے تیور تبدیل تھئے، فرمایا، حسین فرمیندے پن، میݙو ݙیکھ، گواہ لکھاوݨا ہے، اینکوں گھن آ تے گھن جلدی آ۔ جناب عباس گھوڑا ٹورا، دروازے تے آئے، ہکل ݙتی، حر! ٻاہر آیا، جسم اچ کپکپی ہے، لرزہ ہے، پریشان ہے، بݨ کیا ڳئی ہے۔ عباس دی آواز آندی، آ، میݙے سردار زمین مل گھدی ہے، بیع نامے تے دستخط کرنن، غیر جانبدار گواہ دی ضرورت ہے، میݙے سامݨے ٹر۔ اے نال ٹر پئے۔ اے اپݨی فوجی ٹوپی نہیں سنبھلا، پیرے نعلین نہیں سنبھلا، تیر تلوار چاوݨ دا وقت نہیں ملا۔ غازی دے سامݨے ٹر پیا، غازی آہدا، انج نہ ٹر، جیویں میݙا دل ہے، اے جو کربلا ہے، میکوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ میں پچھاں ہا ݙیکھݨ گھوڑا روکا کیویں وی، خیمہ لایا کیویں ہیوی؟ جیویں میݙا دل ہے اونویں ٹر، جیویں میݙا دل ہے، جیویں میݙا دل ہے۔ سردار کیویں ٹراں؟ فرمایا، جیویں مجرم ٹردن۔ ایں رنگ اچ حر پیا ٹردا، ایں رنگ اچ۔ حر دے ہتھ کھڑن، غازی دی تلوار دی نوک حر دی گردن تے، تلوار دی نوک گردن تے رکھ کے ام البنین دا لال رو رو کے بھیݨ دے خیماں دو ݙیکھ کے آہدا، بس کھا جو تہاݙی چپ ڳئی ہے۔ میں ݙیکھاں ہا تیݙی بھرا دے گھوڑے دی واڳ اچ ہتھ اچ پیندا کیویں۔ اتھ آیا دستخط کر، دستخط ہوئے، مبارک، مبارک، مبارکاں شروع ہوئیاں، بیعنامہ مکمل، جاگیر علی اکبر دے ناویں مبارکاں ملݨ لڳ ڳئیاں۔ مبارکاں ملدیاں پئیاں ہن۔ مبارکاں دے دوران سید الساجدین امام علی زین العابدین بادشاہ اٹھن، اڳاں تے ودھن۔ کوئی بھرا چنڳی سواری گھنے، بھرا خوش تھیندن، بھرا جاگیراں گھنن، خوش تھیندن۔ اڳاں تے ودھ کے جناب سجاد آہدن، مبارک ہووی، کربلا دا زمیندار بݨ ڳئے۔ اے مبارک ݙیوݨ دی دیر ہئی، جیویں معصومہ سیݨ پئی سݨدی ہے، جلدی دے نال آئی ہے۔ سجاد دے ڳل ٻاہیں پا کے آہدی، اکبر جو جاگیراں مل گھدی ہن، اڄ کیݙا سوہݨا ٹائم ہووے جو نکڑی بھیݨ وی نال ہووے ہا۔ خوش تاں تھیوے، اوں تاں سݨا اکبر دی شادی تھیسی، ساکوں تاں ہݨ پتہ لڳا ہے جاگیراں دا مالک بݨ ڳئے۔ اے او معصومہ ہے جے سمجھ نہ آئی ہووی نا، جیڑھی 2 محرم کوں مبارک کھڑی ݙیندی ہئی، 10 محرم دی دیگر ایں کربلا اچ کھڑی آہدی، اکبر جاگیر تیݙی ہئی، در میݙے لٹ گھدے نے۔ جی نوکر سائیں، جی نوکر، جی نوکر، جی نوکر بابا، نوکر اتنا ہی پڑھ سڳدا ہے، اتنا ہی، تفصیل دا اتنا ہی وقت ہے، زیادہ نہیں۔ کشتی کنارے لاؤں۔ وطن دے سردارو، جاگیر، بیعنامہ لکھا ڳیا۔ شبیر فرمایا، ہݨ اے ہبہ میں تہاکوں کرینا، اے ہبہ میں تہاکوں کرینا۔ آؤ بسم اللہ سردار صاحب، تہاݙی توجہ میݙے پاسے ہوسی۔ سردار امن نواز خان نوانی صاحب، حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام جتنی عزت ݙتی اتنے بڑے عزادار ہن، جنہاں دی ہے توجہ میݙے پاسے۔ ہݨ بادشاہ فرمایا، تہاکوں میں ہبہ کرینا۔ بادشاہ فرمایا، میݙیاں چند شرطاں یاد رکھسو، چند ڳلاں یاد رکھسو۔ شبیر دی آواز آندی ہے، جاگیر میں مل گھدی ہے، ایں جاگیر کوں 8 ݙیہاڑاں بعد میں آباد کریساں۔ ایں جاگیر کوں 8 ݙیہاڑاں بعد میں آباد کریساں۔ شبیر آہدا، جݙݨ اے آباد تھیسی، وت میݙے زوار آسن۔ شبیر آہدا، جݙاں میݙے زوار آون، 3 ݙیہاڑے میݙے زواراں کوں کھاݨا ݙیوائے۔ وت انہاں کوں تفصیل ݙیساں۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، تساں تاں گواہی ݙیسو نا، جتھاں جتھاں ٻیٹھے ہو، میݙے زوار آسن، 3 ݙیہاڑے انہاں دی خدمت کریسو۔ وت انہاں کوں ݙسیسو جو جاگیر بنو اسد دے لوکاں کول حسین خریدی کیویں ہئی۔ اے جاگیر خرید کرݨ دے بعد بادشاہ فرمایا، ہݨ تساں ٹر ونڄو، ہݨ سارے ولا ول کے آسو، سارے ولا ول کے آسو۔ شبیر آہدے، مشترک کھاتے چ ہئی، جیویں تساں آکھا میں اونویں منیاں۔ ہک میݙی منو، جوان، بزرگ، ٻچے، پردہ دار۔ شبیر آہدے، بھاویں کوئی بیمار وی ہووے، اونکوں نال گھن کے آؤ، میں غریب کوئی ضروری ڳلاں کرنی ہن۔ میں غریب کوئی ضروری ڳلاں کرنی ہن۔ روندن، آہدن کوئی جاگیراں گھنے تاں خوش تھیندے۔ اللہ ڄاݨے پردیسی کیہو جیہیں، جاگیر مل گھدس رنے، پتر دے ناویں تحریر کرائیس رنے، ولا ساکوں ہبہ کیتس رنے۔ ہݨ آہدے پردے داراں کوں وی نال سݙ کے آؤ۔ اے شبیر دا قانون ہے مجلس دا۔ بادشاہ فرمایا، اڳے ٻچے ہوسن، پچھے مرد ہوسن، پچھے مستورات ہوسن۔ شبیر مولا فرمایا، وت ونڈ کر کے میں آپ ڳل کریساں۔ اے سارے آ ڳئے، سارے آ ڳئے۔ گرمی دا موسم ہے، تھک ونڄݨا تقاضا بشریت ہے۔ وطن دے سردار ہوئے سارے آ ڳئے۔ شبیر نے فرمایا، ڳل ہکا ہے، کرنی وکھری وکھری ہے۔ جیڑھے سمجھ ڳئے ہو، جیڑھے کربلا دے زوار ہن، او تاں منزل تے پہنچ ڳئے نا۔ جیڑھے نوے ڳئے، میݙی مخدومہ سیݨ اڄ دی رات دا صدقہ، باب الحوائج دی اس مجلس دا صدقہ، جیڑھے شبیر کوں اکھیں روندیاں پئن، میݙی سیݨ اڄ دی رات دا صدقہ، اتنا رزق عطا کر، ایہو چہلم انہاں کوں کربلا نصیب تھیوے۔ دعا ہی کر سڳدا نہ وطن دے سردارو۔ زواری جو منگنے ہیں، زوار محمد حسین بندے رو پوندن۔ حسرت جو ہے عزاداراں دی۔ فرمایا، وکھو وکھ ڳل کرنی ہے، ڳل ہک ہے، کرنی وکھری وکھری ہے۔ وطن دے سردارو، بادشاہ شبیر نے انہاں مرداں کوں سݙا۔ رنے حسین، شبیر دی آواز پئی آندی ہے، بنو اسد دے لوگ، جاگیر مل گھدی، میکوں آباد کرݨا چاہندا۔ آبادی دے وچ بادشاہ فرمیندن، میں تہاݙا حصہ بھی شامل کرݨا چاہندا۔ آہدن، بادشاہ ݙس تاں سہی، کیویں آباد کریسیں؟ سید دی آواز پئی آندی ہے، نہ میں اتھاں محل ماڑیاں بݨاوݨے ہن، نہ اتھاں میں باغ لاوݨے ہن۔ سید آہدے، میں اتھاں ہک قبرستان بݨاوݨے۔ شبیر دی آواز آندی، اڄ 2 ہے، 10 محرم ہوسی، ڈھلدی دیگر ہوسی۔ ایں کربلا چ میݙے پتر ستے ہوئے ہوسن، میݙے بھرا ستے ہوئے ہوسن، میݙے ٻال۔ جی، جی سئیں نوکر، جی نوکر، نوکر جو ہاں لکھ لکھ دفعہ، نوکر سئیں نوکر لکھ لکھ دفعہ آکھاں۔ شبیر دی آواز پئی آندی، اچ ساݙے سم ویسن۔ شبیر دی آواز آندی ہے، جنہاں ساکوں رووݨا ہے، او پابند ہوسن۔ ساݙے دفناوݨ والا کوئی نہ ہوسی۔ غریب دی آواز پیندی ہے، پھر پوائے، دیگر ویلے لڳیا وائے، بیلچے چوائے، ساکوں دفن کر چھڑائے۔ جنہاں کربلا محرم کیتے، او میݙی تائید کریسن۔ جنہاں کربلا محرم کیتے، آخر تک عزادار کوک مار کے میݙی تائید کریسن۔ اڄ بھی جیڑھے ویلے 10 محرم دی دیگر ڈھلدی ہے، بنو اسد دے جوان بیلچے چا کے آندن، شبیر دی مزار تے ماتم کر کے آہدن، ݙسیا اوں ویلے مجبور ہاسے، تیݙا اکبر کتھ دفناوݨا ہے؟ جی، جی جوانی ہووی۔ جی سائیں، جی لکھ لکھ دفعہ سائیں، لکھ لکھ دفعہ۔ کتھ تیݙا اکبر دفناوݨا ہے؟ شبیر دی آواز آئی، بس منت لوائے، کربلا دفنا چھڑائے۔ بادشاہ فرمایا، تساں ٹرو، ہݨ پردہ دار عورتاں آون، وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا، جیݙے کوئی سوالی ہووے، جیݙے کوئی پردیسی ہووے، عورتاں توں کجھ نہیں منگدا۔ وقت دی حجت آئی، حسین بادشاہ پردہ داراں دے پاسے ݙیکھ کے آہدے، تہاݙے مرداں کوں سݙائم۔ ٹھیک اٹھ ݙیہاڑاں بعد اتھاں میݙے پتر سم ویسن، میں ہی سم ویساں۔ ساݙے دفناوݨ والا کوئی نہیں ہووݨا۔ ہو سڳدا ہے تہاݙے مرد فوجاں دے ݙر توں نہ آون۔ تساں پردہ دار ہو، برقعے پوائے چا، ڈول چوائے چا، پاݨی دے بہانے ٻاہر لڳیاں ہوائے۔ اوہے مٹی دے ڈول بھر کے ساݙیاں لاشاں تے سٹ چھڑ۔ جی، جی سائیں، جی، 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 لکھ لکھ دفعہ، لکھ لکھ دفعہ آکھاں، میں کوئی تھکدا پیاں؟ نوکر جو ہاں، نوکر جو ہاں، لکھ لکھ واری آکھاں۔ جݙݨ جتھاں کوئی پڑھسی تے کجھ یاد آسی نوکر دی محنت۔ وطن دے سردارو، بادشاہ فرمایا، پردہ دار، ہݨ تساں ہی ٹر ونڄو۔ ہݨ پردہ دار ٹریاں، چھوٹے ٻال سݙین۔ وطن آلیو، ٻالاں دے سامݨے ایویں ٻیٹھے جیویں چھوٹے ٻال مٹیاں تے ٻہندین۔ اکبر دے بابے ٻاہیں ودھائیاں، ٻال اڳاں تے آئے۔ لجپال امام، ݙس کے آکھݨا چاہنا ہے۔ سید دی آواز آندی ہے، پہلے تہاݙے مرداں کوں سݙا، انہاں کوں آکھا دفن کرائے، وت انہاں کوں آکھے، اگر او دفن نہ کر سڳن، پردہ دار آون، ہو سڳدے تہاݙے پردہ دار مرداں دے ݙر توں نہ آون۔ سید آہدے، میں غریب ہاں، ٻال ہر کہیں دے سانجھے ہوندن۔ سید آہدے، دیگر ویلے مٹی دیاں جھولیاں بھرائے۔ سید آہدے، کوئی میݙے اکبر تے رکھائے، کوئی میݙا اصغر دفنائے۔ سید آہدے، تہاݙی کھیݙ ہوسی، میݙی کربلا وس پوسی۔